السلام علیکم ناظرین، کیا حال چال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہو، خوش ہو؟ ناظرین، اڄ اساں ڳئے ودے سے چک 78 دے اندر، جیڑھا ہے گلوکار تہاکوں سݨویندے پئے سے، اور ساݙے نال چھوٹے گلوکار ٻیٹھے ہن، او وی تہاکوں سݨویسوں۔ ساݙا چینل ݙیہدے رہو، لانگ نیوز، لانگ نیوز ضرور ݙیکھسو۔ اچھا اچھا ویڈیوز ایندے اتے آندیاں پئن، معلوماتی چیزاں وی تہاکوں ݙیکھݨ کوں ملسن۔ ساݙے نال ٻیٹھے ہن چھوٹو گلوکار، ہک ایویں چھوٹا جیہاں جیڑھا ہے، اے اپݨا انداز پیش کریندے پئن، تساں ضرور سݨسو اور انجوائے کریسو۔ ساݙے چینل کوں ضرور سبسکرائب وی کریسو، لائک we کریسو اور انہیں ویڈیو کوں اڳاں شیئر وی کریسو۔ ٻہوں پیارا اڄ پروگرام اساں ریکارڈ کیتا ہے، تاں ساکوں امید ہے تساں دوستیں نال کہ تساں ضرور جیڑھا ہے لطف اندوز تھیسو۔ تاں اور ساݙے دوست سݨویندے پئن۔ جی چھوٹو، سݨاؤ۔ میں کجھ نئیں منگدا بے زر دیاں، توں ہکا پوری کر دعا چا۔ ٻہوں اوکھے وقت نبھا آیاں، میݙے صبراں دا مُل پا چا۔ رتا سوٹ سواوݨا اے تے جاڳے والی رات مینوں ڈھولے ڳل نال لاوݨا اے۔ سکیاں دی شادی۔